ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مۇھاجىرەت دۇنياسىدىكى بارلىق ئەزىز قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭ شەنبە كۈنى تۇتۇپ قوپىدىغان رامىزانىڭلارغا ئالدىن ئالا مۇبارەك بولسۇن. رامىزاندىن بۇرۇن مەغرىبتىن مەشرىققىچە، ياۋروپادىن ئاسىياغىچە مەن سەۋەبلىك رەنجىپ قالغان بارلىق قېرىنداشلىرىمدىن رامىزان ھۆرمىتى بىلەن كەچۈرۈم سورايمەن. ھەممىڭلاردىن رازىلىق تىلەيمەن. مەن ھەم ھەممىڭلاردىن رازى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ رامىزانىمىزنى رازى، رىزالىق بىلەن كىرگەن ھالەتتە، بىر-بىرىمىزگە قېرىنداشلىق مېھرى-مۇھەببىتىمىز بىلەن، تەۋبە-ئىستىغپارىمىز بىلەن، قۇرئان تىلاۋەتلىرىمىز بىلەن ئۆتكۈزۈشنى ئاللا تائالا ھەممىمىزگە رىزىق قىلىپ بەرسۇن. تۈنۈگۈندىن بېرى تايلاند تۈرمىسىدە تۇتۇپ تۇرۇلۇۋاتقىلى 10 يىلدىن ئاشقان، 12 يىل ئەتراپىدا بولۇپ قالغان 48 قېرىندىشىمىزنى تايلاند سوت مەھكىمىسىنىڭ خىتايغا ئۆتكۈزۈپ بېرىش قارارى چىققانلىقى بارىسىدىكى خەۋەرلەر يەنە قايتىدىن تارقىلىپ، ھەممىمىزنى يەنە تەشۋىشكە سالدى. بىز بۇ مۇسىبەتنى بىر نەچچە قېتىم ئوينىدۇق. بىر نەچچە يىل ئىلگىرى 8 يىلدىن ئارتۇق ھىندونېزىيە تۈرمىسىدە يېتىپ، خىتايغا ئۆتكۈزۈلۈپ كەتكەن تۆت قېرىندىشىمىزغا مۇھاجىرەت دۇنياسىدىكى پۈتۈن تەشكىلاتلار كۆزىمىزدە پارقىرىتىپ تۇرۇپ شاھىت بولدۇق. ئۇلار تېخى ئىككىسى بىر قېتىم ئۆتكۈزۈلۈپ، ئىككىسى 2 يىلدىن كېيىن ئۆتكۈزۈلۈپ كەتتى. ئىككىسىنىڭغۇ خەۋەرسىز دېگەنلىرىمىز بولدى. ھېچقانداق تەشكىلات بىزنىڭ خەۋىرىمىز يوقكەن دەپ تۇرۇۋالدى. كېيىنكى ئىككىسىنىڭمۇ سورىقىنى ھېچقانداق قېرىنداشلار قىلمىدى. ئەمدى نۆۋەت تايلاند تۈرمىسىدە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالى، تايلاند سوتىنىڭ ئۇلارنى خىتايلارغا جىددىي ئۆتكۈزۈپ بېرىش بارىسىدىكى قارار تۈنۈگۈن تارقالدى. تايلانددىكى قېرىنداشلار ھەم بۇنىڭدىن خەۋەردار بولاپتۇ. تايلانددىكى قېرىنداشلار ھەم ماڭا ئۇچۇر قىلىپ، بۇ بارىسىدا جىددىي يەنە بىر قېتىم چاقىرىقتا بولاپ، پۈتۈن خەلقىمىزنىڭ تىرىشىپ بېرىشىنى ئۇ قېرىنداشلىرىمىز ئۈمىد قىلدى. رامىزان كىرىش ئالدىدا بۇ مۇسىبەت تەڭ بىزگە چۈشتى، ئەزىز قېرىنداشلىرىم. ئەمدى ھەممەيلەن ئۆزىنىڭ بىر ئەقىل تەكلىپى بار. بۇنىڭدا بىزنىڭ بۈيۈكلىرىمىز، تەشكىلاتلىرىمىز، تەجرىبىۋالار بىزدىن كۈچلۈك. ۋەلەكىن قېرىنداشلىرىمىزنىڭ مېنىڭ كۆرگەن تەجرىبەمگە مانا بىر تەجرىبىلىرىمنى بايان قىلىپ تەلەپتە بولۇنماقچى. مۇھاجىرەت دۇنياسىدا بىزنىڭ مەغرىبتىن مەشرىققىچە تۇتۇلۇپ قالغان ئۇيغۇرلارغا، ئۇيغۇرلارنى مۇداخىلە قىلىپ قۇتۇلدۇرۇپ ئەكىپ باققان مەن مۇشۇ 10 يىللىق ھاياتىمدا ئىككى دۆلەتنى بىلىمەن. بۇنىڭ بىرىنچىسى ئامېرىكا. قاتاردا تۇتۇلۇپ قالغان ئۇيغۇرلار بولسۇن، مانا ئىدرىس ھەسەننىڭ 3 يىلدا تۇتۇلۇپ تۇرۇۋاتقان ماراكەش تۈرمىسىدە تۇتۇلۇپ، خىتايغا بېرىش قارارى چىقىرىپ بولغان نېمە بولسۇن، ياكى سەئۇدى ئەرەبىستانىدىكى ئۇيغۇرلارنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىشتىن توسۇپ قالغان دۆلەت بولسۇن، ئامېرىكا بولاپ كەلدى. ئامېرىكا مۇشۇ بىر نەچچە يىلنىڭ ئىچىدە قازاقىستاندا، قاتاردا، بىر نەچچە دۆلەتتە ۋيېتنامدىن تارتىپ قاتتىق خىتايغا ئۆتكۈزۈلۈپ بېرىش تەھدىتىدە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزدىن بىر نەچچە قېرىنداشلىرىمىزغا مۇداخىلە قىلىش ئارقىلىق ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى جىددىي قۇتۇلدۇرۇش ھەرىكىتىنى ئەپ بارالدى. ئۇنىڭدىن باشقا بىر قېتىم ئانا بالىلار تايلاندتا 109 قېرىندىشىمىز خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەن ۋاقىتتا 170كە يېقىن ئانا بالا قېرىنداشلىرىمىز تۈركىيەنىڭ مۇداخىلە قىلىشى بىلەن ئانا بالىلارنىڭ تۈركىيەگە يېتىپ كەلگەن بىر مۇداخىلىسى بىلەن ئۇلارنىڭ ئائىلىسى قۇتۇلغان بولدى. مۇشۇنىڭدا بىز ئىككى دۆلەتنىڭ مۇداخىلە قىلغىنىنى بىلەلەيمەن. شۇڭا بۇ مەسىلىگە ئارىلىشالايدىغان، بۇ چاققىچە خەۋىرى بار ئارىلاشقان دۆلەتلەردىن ئىككى دۆلەت بولۇشى مۇمكىن، باشقا دۆلەتلەر ئارىلىشالامدۇ، ئارىلىشالمامدۇ، مانا مەن بىلمەيمەن. ئەمما ئالارنىڭ تۈركىيەدىكىلەرنىڭ ئارىلىشىشى ئەڭ ھەقلىق. شۇڭا ما يەردە سېيىت ئەپەندىم باركەن، سېيىت ئەپەندىم باشچىلىق پۈتۈن قېرىنداشلىرىمغا ئاللانىڭ ھەق ھۆرمىتى، كېلىدىغان رامىزاننىڭ ھەق ھۆرمىتى، ئاللانىڭ 99 ئىسمىنىڭ ھۆرمىتى، ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد مۇستاپانىڭ ھۆرمىتى، قۇرئانى ئەزىمنىڭ ھۆرمىتى، ئەزىز قېرىنداشلار، تىرىشىڭلار. قېرىنداشلىرىمىزنىڭ تۈركىيەنىڭ قۇتۇلدۇرۇۋېلىش ئىمكانىيىتى ئەڭ يۇقىرى. نېمىشقا دېسەڭلار، 49 قېرىندىشىمىز مۇشۇ 10 يىلدىن بېرى سەن نەلىك، مەن تۈركىيەلىك، تۈركىيەلىك دېگەننى ئۇلار ئۆزگەرتمىدى، ۋاز كەچمىدى. تۈركىيەلىك، تۈرك ۋەتەندىشى ئىكەنلىكىنى ئۇلار ئىزچىل مۇستەھكەم ئېتىراپ تۇردى. شۇڭا ئۇلارنىڭ پۈتۈن 10 يىلنى ياڭزى خىتايغا ئەپىرىپ بېرەلمەسلىكتىكى سەۋەب، ئاشۇ 119 قېرىندىشىمىزنى خىتايغا ئۆتكۈزۈپ بەرگەن ۋاقىتتىمۇ بۇ 49 قېرىندىشىمىزنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرەلمەسلىكتىكى بىردىنبىر سەۋەب بۇ 48 قېرىندىشىمىزنىڭ باشقا ئالاھىدە تەرىپى يوق. ما باشقىسى خىتايلىق دەپ تىزىملاتقان، ئەپ كەتكەنلەر. مۇشۇ 48 قېرىندىشىمىز شۇ تىزىملاتقان تۇنجى تۇتۇلغان ۋاقىتتا تايلاندقا بىز تۈركىيەلىك. قولىدىكى تۈركىيە ئادرېس، تۈركىيە ئىسىملىرى بىلەن بەرگەنلىكى ئۈچۈن ئۇلارنىڭ تۈركىيەلىك ياكى خىتايلىقنى ئايرىيالمىغانلىقى ئۈچۈن قېلىپ قالغان. ئۇلار ھېلىھەم مەن تۈركىيەلىك دېگەن مەيدانىنى ئىزچىل ئۇلار ئۆزگەرتمىدى. شۇڭا ئۇلار مەن تۈركىيەلىك دېگەن مەيدانىنى ئىزچىل ئۆزگەرتمىگەنلىكى ئۈچۈن ئۇلار تۈركىيەلىك ئىكەنلىكىنى ئىزچىل مۇستەھكەم تۇردى. ئۇلار ئىنكار قىلسىمۇ بىز تۈركىيەلىك دەپ تۇرۇۋالغانلىقى ئۈچۈن بېرەلمىگەن ئىدى. شۇڭا ئۇلار 48 ئادەم 10 يىلدىن ئارتۇق بىز تۈركىيەلىك دەپ مۇستەھكەم مەيدانىنى ئۆزگەرتمەي تۇرغانىكەن، بۇنىڭغا تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مۇداخىلە قىلىپ قېلىپ قالسا، 48 بىزنىڭ ۋەتەندىشىمىزنى بەر، ئا يەردىكى 48 ئۇيغۇر بىزنىڭ نوپۇسىمىز، بىزنىڭ ۋەتەندىشىمىز دەپ مۇداخىلە قىلسا، خەلقئارا قانۇنلارغا ئۇيغۇن بولغان، خىتايمۇ مۇداخىلە قىلالمايدىغان ئاجرىتىش ئىمكانىيىتىگە ئەڭ يېقىن ئىگە بولغان بىر ئىمكانىيەت بار. ئەگەر ئاۋۇلار خىتاي، پىتاي باشقا يەرنىڭ دېگەن بولسا، باشقا دۆلەتنىڭ مۇداخىلە قىلىش ھوقۇقى بولماسلىقى مۇمكىن. ئەمما ئاۋۇلار مەن تۈركىيەلىك ئاشۇ 48 قېرىندىشىمىزنى سوراڭلار. ئۇلارنىڭ تىزىملىكى ھەممىسى بار مەندە 48. ھەممىسى ئۇلار ئۆزىنىڭ تۇغۇلغان يېرىنى تۈركىيە، تۈرك ۋەتەندىشى، تۈرك نوپۇسى، تۈركىيەلىك ئىكەنلىك مەيدانىنى بىر قېتىم ئۆزگەرتىپ باقمىدى. شۇڭا ئۇلارنى تايلاند تا ھازىرغىچىلىك تۈركىيەلىككە تۈركىيە تەرەپ ئىگە بولمىغان كەسكىن، خىتاي تەرەپتىن ئۇلارنىڭمۇ ئىسپاتىنى چىقىرالمىغان بىر ھالەتتە تۇرۇپ قالغان. مانا تايلاند سوت قارارى ئۇلارنى ئۆتكۈزۈپ بېرىش قارارىنى ئوتتۇرىغا چىقارغانلىقى ما خەۋەر بىزگە كەلدى. شۇڭا سېيىت ئەپەندىم باشچىلىق تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن، ئىچكى ئىشلار مىنىستىرلىكى بىلەن كۆرۈشىدىغاندا دەرھال مۇشۇ ئىلتىماسنى قويساڭلار، 48 قېرىندىشىمىز تۈركىيەلىك دەگلىك، پەقەت تۈركىيە بىزنىڭ قېرىندىشىمىز 48 دەپلا مۇداخىلە قىلسا، خەلقئارا قانۇن، تايلاند قانۇنى بويىچە ئۇلار تۈركىيەلىك بولۇپ خىتايغا بېرەلمەيدۇ. بىرىنچى تەلەپ مۇشۇ. شۇڭا تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىز بۈگۈن چۈشتىن تارت قانداق قىلساڭ، بىز يىغىلىدىغان ئىش بولسا يىغىلىلى. بىز ئادەم لازىم بولسا، مەن ھازىر ماڭىمەن ئىنشائاللا. نەگە بولساڭ سىلەر ئېلان قىلىڭ، ئەنقەرەگىمۇ، ئىستانبۇلغا بىز بارىلى. بىز خەلقنىڭ ھەرىكىتى لازىم بولسا بىز بارىلى. خەلق ئىقتىساد لازىم بولسا بىز چىقىرىلى. شۇڭا سىلەر رەھبەرلەر، تاشقى ئىشلار، ئىچكى ئىشلار مىنىستىرلىكى بىلەن رەسمىي كۆرۈشكەن ھالەتتە ئاۋۇلارنىڭ 48 تۈرك ۋەتەندىشى ئاۋۇلار. ئۇلارنىڭ تەلىپى بويىچە پەقەت تۈركىيە بىزنىڭ 48 ۋەتەندىشىمىز دەپ تۈركىيە ئېتىراپ قىلسىلا، ئۇلارنى تۈركىيەگە قايتۇرۇپ كېلىش خەلقئارا قانۇن، تۈركىيە قانۇنىغا ئۇيغۇن تەلەپ قىلالايدۇ. بۇ ئىمكانىيەت بار. شۇڭا مۇشۇ ئىمكانىيەتنى شۇ بۇرادەرلەرنىڭ 10 يىلدىن ئارتۇق مەن تۈركىيەلىك دېگەن مەيدانىنى ئۆزگەرتمىگەن، مەن تۈركىيەلىك دەپ تۇرغان ئارزۇسىغا نىسبەتەن تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ 48 ئادەم بىزنىڭ دەپلا، بىزنىڭ نوپۇسىمىز دەپلا تەلەپ قىلسا، تامام، ئاۋۇلارنىڭ تەلىپىمۇ شۇ، بۇلارنىڭمۇ تەلىپى شۇ. ئۇلارنى ھېچكىم ئىنكار قىلالمايدۇ. قانۇنلۇق ھالەتتە قايتۇرۇپ ئالالىش ئىمكانىيىتى بار، ئىنشائاللا تائالا. شۇڭا بۇ ئىمكانىيەتكە بىر تىرىشىپ بېقىڭلار. تۈركىيەنىڭ رەھبەرلىرى شۇ ۋاقىتتا 170كە يېقىن ئانا بالىلارنى ئەكەلگەن. ئىككىنچى تەلەپ، ئامېرىكىدىكى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، ئامېرىكىدىكى تەشكىلاتلار، ئۆمەر قانات ۋە ئامېرىكىدىكى سۈرگۈن ھۆكۈمەت تەشكىلاتلىرى ھەممىڭلار بىردەك. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە، بىلىسىلەر، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە يىللاردىن بېرى ئۇيغۇر قانۇنى چىقىرىش بىلەن ئۇيغۇرلارغا ئەڭ يېقىن ياردەمدە بولغان ھۆرمەتلىك ماركو روبىيو تاشقى ئىشلار مىنىستىرى بولدى. جىددىي مۇشۇ ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇش، ئامېرىكىنىڭ مۇداخىلە قىلىشىنى ئوتتۇرىغا قويۇڭلار. چۈنكى ماراكەشنىمۇ ترامپ ھۆكۈمىتى چىقىشتىن ئىلگىرى بەرمىگەن. چۈنكى ئامېرىكىنىڭ ئىلگىرىكى ھۆكۈمىتىنى يۇمشاق باشراق كۆرگەن ئاۋۇلار. مانداق سىلىق بىر ھۆكۈمەت بولغاچقا، ما ترامپ چىقىپ، ئانى ئاتىمەن، مانى چاپىمەن، مانى قىرىۋاتىمەن، مانى تۇتىمەن دېگەن ناھايىتى قاتتىق دىپلوماتىيە ئەپ باردى. ھەتتا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىمۇ تىترىتىپ ئىشتىنغا سىيگۈزۈپ قويدى. شۇڭا ما ئامېرىكىنىڭ ھازىرقى ھۆكۈمىتى، ترامپ ھۆكۈمىتى، تاشقى ئىشلار مىنىستىرى ناھايىتى كەسكىن، تەلەپلىرى ئورۇندالمايدىغان بولسا، دىپلوماتىيە ھەر خىل جازا يۈرگۈزۈش ئېھتىماللىرى بولغان كۈچلۈك بىر ھۆكۈمەت ئوتتۇرىغا چىقتى. شۇڭا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى تايلاندتىن رەسمىي 48 ئۇيغۇرنى بىزگە بېرسە، ئۇنى سەن بەرسەڭ، بىز تايلاند بىلەن بولغان دىپلوماتىي مۇناسىۋەتتە بىز سېنى باسقىغا ئالىمىز دېگەن بىر مۇناسىۋەت ئوتتۇرىغا بىر سۆز، يەنى باسقى ئۇلتىماتوم شەكلىدە بىر بايانات چىقىرالىپ قېلىپ قالساڭلار، ئامېرىكىدىكىلەر ئىنشائاللا تائالا تايلاند بېرەلمەيدۇ. چۈنكى تايلاند ئاجىز بىر دۆلەت، ئامېرىكىدەك تايلاند دېڭىزدىن تارتىپ دېڭىز مۇداپىئەسى بولغان بىر دۆلەتنى قارشىسىغا تەھدىتلىك ئالالىشى ناتايىن. شۇڭا بۇنىڭغا ئامېرىكىنىڭ ئارىلىشالىشى، ئامېرىكىدا ئەڭ يېقىن ئۇيغۇرنىڭ دوستى، يىللاردىن بېرى ئۇيغۇر ئۈچۈن خىزمەت قىلىپ كېلىۋاتقان ھۆرمەتلىك ماركو روبىيو ئەپەندىمگە بۈگۈن مۇشۇ ئالاقىنى يەتكۈزۈش ئارقىلىق شۇ 48 قېرىندىشىمىزنىڭ جىددىي ئەھۋالىنى ئۆتكۈزۈپ، ئەگەر ئامېرىكا جىددىي مۇداخىلە قىلمىسا، خىتايغا كېتىدىغانلىقىنى ئېنىق بىلدۈرۈپ، مەركەزدە مۇشۇ ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە مەركەزلەشتۈرسەڭلار، بىزنىڭ ئامېرىكىدىكى، تۈركىيەدىكى تەشكىلاتلىرىمىز مۇشۇ ئىككى مەركەزلىك ھەرىكەت قىلالسا، ئىنشائاللا تائالا، قېرىنداشلىرىمىزنىڭ يا كېچىكتۈرۈلۈش، يا قۇتۇلدۇرۇش ئۈمىدى بار. باشقا يەرلەردە قاتراپ يۈرسەك، مېنىڭچە، ما ئۈمىد ناھايىتى تۆۋەن بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئۇيغۇرلارغا مۇداخىلە قىلىدىغان دۆلەتمۇ يوق، قىلىپ باققان دۆلەتمۇ يوق. بىدىكلەر تەشكىلاتىمۇ بىر نەرسىگە ئەسقاتمايدىكەن. بىدىكلەر تەشكىلاتى دېگەن بىر شودىجاڭ، مەھەللىنىڭ مۇختارىچىلىك بىنا گېپى ئۆتمەيدىغان نەرسە ئىكەن. ئامېرىكا رەسمىي مۇداخىلە قىلىدىغان بولسا، ھەقلىق مۇداخىلە قىلالايدۇ قاتتىق. تۈركىيە مۇداخىلە قىلىدىغان بولسا، مېنىڭ نوپۇسۇم، 48 ئۇيغۇر مېنىڭ نوپۇسۇم دەپ مۇداخىلە قىلالايدۇ. مۇنداق سالاھىيىتى بار. شۇڭا مۇشۇ ئىككى دۆلەتتىكى قېرىنداشلار ناھايىتى قاتتىق تىرىشىڭلار. ئۇنىڭدىن باشقا دۆلەتتىكى قېرىنداشلىرىمىزمۇ بىز سىلەرگە ياردەمدە بولۇش ئۈچۈن خالىساڭلار بىزنىڭ تەشكىلاتچى رەھبەرلەر، تۈركىيەدىن بىز خەلق ئاممىسى لازىم بولسا بىز چىقىشىپ بېرىلى. مىڭلىغان قېرىنداشلار چىقىمىز، بۇ قېرىنداشلىرىمىز ھېچنېمىسىنى ئايىمايمىز، ئىشىمىز بولسا تاشلىتىمىز. ئامېرىكىدىن تەلەپ قىلىش بىلەن بىرلىكتە ياۋروپادىكى ئەزىز قېرىنداشلىرىم ھەممىسى ئامېرىكا ئەلچىخانىسىدىن بۇلارنى قۇتۇلدۇرۇۋېلىش تەلىپىنى بىردەك قىلساق، ئىنشائاللا تائالا پۈتۈن دۆلەتلەردىكى قېرىنداشلىرىمىز باشقا يەرگە چىقىپ ئولتۇرماي، ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ ئالدىغا چىقىپ، ئامېرىكا ئەلچىخانىسىنىڭ بۇ چاغقىچە ئۇيغۇر ھەقلىرىگە ئىگە چىقىپ كەلگەنلىكى، ئۇيغۇرلارغا ھىمايە بەرگەنلىكى، ھازىرمۇ ئۇيغۇرلار 48 قېرىندىشىنى قۇتۇلدۇرۇشتا ئامالسىز قالغانلىقى، باش ئەلچىلەر بىلەن كۆرۈشۈپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە بىۋاسىتە يېتىدىغان پۈتۈن دۆلەتلەردىكى خەلقىمىز ئامېرىكا ئەلچىلىكىدىن ياردەم تىلەش پائالىيىتىنى ئېلىپ بارساقكەن دەيمەن. چۈنكى ئامېرىكا ئەلچىلىكىگە چىققان ھەر بىر پائالىيەت شۇ سائەتنىڭ ئۆزىدە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە بىۋاسىتە ترامپقىچە يېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئىشلىرىمىزغا مۇداخىلە قىلالايدىغان ئىنسانىي سەۋەبلەر بولۇشى ناتايىن. ئەگەر بوپ قاپ قالسا، قېرىنداشلار ئوتتۇرىغا قويۇپ، قولىمىزدىن كېلىدىغان چوڭ-كىچىك ئىنسانىي سەۋەب مۇداخىلىلەرنى ئايىماسلىقنى، قېرىنداشلىرىمىز، رامىزاننىڭ بېشى بىزگە مۇسىبەت بىلەن باشلانمىسا ئىكەن. ئەزىز قېرىنداشلىرىم، خەلقىمىز بەك ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. سىز، بىز شەرقىي تۈركىستاننى قۇتۇلدۇرىمىز، ۋەتەننى، 40 مىليون خەلقنى قۇتۇلدۇرىمىز دەپ تۇرۇپ، 10 نەچچە يىل ساقلىغان ئاشۇ ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇشقا بىزنىڭ تەشكىلاتلىرىمىز ۋەسىلە بولالماي قېلىپ قالسا، خەلقىمىز ۋە تەشكىلاتلىرىمىزدىن بەك ئۈمىدسىزلىنىدۇ. ۋەتەننى قۇتۇلدۇرىمىز دېگەن گەپنى قىلسىمۇ، خەلقىمىز تۈكۈرۈشى مۇمكىن يۈزىمىزگە. مەنمۇ ئۈمىدسىزلىنىمەن، ھەممىمىز ئۈمىدسىزلىنىپ كېتىمىز. قولىمىزدىن كېلىدىغان تىرىشچانلىقلارنى ئايىمايلى دەپ قارايمەن. ئاللا تائالا ھەممىمىزنى تىرىشقىلى نېسىپ ئەتسۇن. ئاشۇ قېرىنداش بىر تىرىشىپ باقايلى. يەنە تىرىشىپ باقايلى. سەۋەب بىزدىن، نەتىجە ئاللاھتىن. سەۋەب بىزدىن، نەتىجە ئاللاھتىن. مۇشۇ ئىككى دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇشۇ ئامېرىكىنىڭ ئەلچىخانىلىرىدا شۇلارنى قۇتۇلدۇرۇۋېلىش ياردەم پائالىيىتى ھەرىكىتىنى باشلىتىشنىڭ ئۆزىنى مۇۋاپىق كۆرسە، پۈتۈن قېرىنداشلىرىمىز ھازىردىن تارتىپ جىددىي ھەرىكەتكە ئۆتۈشنى خەلقىمىز، مەن بىر خەلق بولۇش بىلەن تەلەپ قىلىمەن، جۇمۇ. مەن بىرەر تەشكىلاتنىڭ باشلىقى ئەمەس. خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن خەلقلەرنىڭ ئۈمىدىنى مەن سىلەرگە يەتكۈزۈۋاتىمەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەندىن باشلاپ ھەممىمىزنى بىرلىكتە تىرىشىشقا نېسىپ ئەتسۇن. ھەممىڭلارنى ئاللانىڭ رەھمىتىگە تاپشۇردۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا.